ورفع أبويه على العرش وخروا له سجدا وقال يا أبت هذا تأويل رؤياي من قبل قد جعلها ربي حقا وقد أحسن بي إذ أخرجني من السجن وجاء بكم من البدو من بعد أن نزغ الشيطان بيني وبين إخوتي إن ربي لطيف لما يشاء إنه هو العليم الحكيم۔ و برزء نندارینتنت تحت سرا وتی مات و پت و کپتنت آئی دیما سجدہا۔ و آئیا بزاں یوسف علیہ السلام گوشت کہ اے منی پت، ہمش انت منی ساریگیں پیسریگیں واب معنا، بے شک کہ منی پروردگارا اے واب راست پیش داشت و بے شک کہ آئیا احسان کت منی سرا وہدے کہ منے در کت چہ زندانا و شمارا آورتے چہ گیابانا چہ آ جیڑہا رند کہ شیطانا منی گوں منی براتانی میانا دور داتگ ات۔ بے شک کہ منی پروردگار پہ زبریں تدبیرا کنت ہرچی کہ بلوٹیت، ہما وت انت مزنیں دانا و پختہ کار۔ ادا یوسف علیہ السلام ء واب ء معنا بیان بیئگا انت کہ آئی ء واب ء رہبند ء یعقوب علیہ السلام ء گوں وتی جنین و چکاں یوسف علیہ السلام ء سجدہ کت۔ اے سجدہ سجدہ تعظیمی بتگ و پیسریگیں شریعتانی تہا سجدہ تعظیمی جائز بتگ، بلے مئے شریعت و مئے دینا سجدہ تعظیمی ہم جائز نئیں۔ چہ معاذ رضی اللہ عنہ ء روایتیں، وہدے کہ آ چہ شام ء آتک، گڑا آئی ء واجہ صلی اللہ علیہ وسلم ء تعظیمی سجدہ ئے کو۔ واجہ صلی اللہ علیہ وسلم ء گوشت کہ اے چیے؟ معاذ رضی اللہ عنہ ء گوشت، من ہمے پیما شام ء مردماں دیتگ کہ آ وتی مزنیں مردماں سجدہ کننت۔ من وتی دل ء گوشت کہ ما ترا سجدہ بکنیں۔ واجہ ء گوشت کہ چو مکنئے، بزاں منا سجدہ مکنئے۔ اگاں من مردماں ابید چہ اللہ ء دگرے ء سجدہ کنگ ء حکم بداتیں، گڑا من جنین ء حکم دات کہ آ وتی لوگ ء واجہ ء سجدہ بکننت۔ ابن ماجہ، کتاب النکاح، باب حق الزوج علی المرأة۔ ارواء الغلیل ء تہا امام البانی ء ایشی سند حسن گوشتگ، حدیث نمبر 1998، تاکدیم 56، جز ہپتمی، باب عشرت النساء۔ سرجمیں بیان واسطہ ارواء الغلیل للشیخ البانی، باب عشرت النساء چارگ بہ بی۔ دگہ حدیثے تہا کیت کہ سلمان رضی اللہ عنہ وہدے کہ نوک مسلمان بتگا، یکبرے مدینہ ء راہا واجہ صلی اللہ علیہ وسلم ء سجدہ ئے کو۔ واجہ صلی اللہ علیہ وسلم ء فرمان کت، منا سجدہ مکن اے سلمان، بلکہ ہما ذاتا سجدہ بکن کہ آ زندگیں و ہچبر آئیا موت نیے۔ تاریخ اصبہان لابی نعیم، جز دومی، تاکدیم 103۔ چہ اے دراہیں حدیثاں زانگ بیت کہ شریعت اسلام ء تہا سجدہ تعظیمی پہ کسا جائز نہیں۔ ایشی سرا دراہیں علماء اہل سنت ء اجماع انت۔